الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. برات و عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مارا نیکیں اعمال و نیکیں گپ توفیق اللہ رب العزت مارا بداں، اور مئے ٹیماں، مئے وہداں و مئے مال و ذریتاں اللہ رب العزت برکت مان بکاں۔ برات و عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث توکا، انما بعثت لأتمم مکارم الاخلاق، کہ ما راہ دیگ بیتگاں کہ ما اخلاقا، بلندیں اخلاقا مردما بسکاریناں، کہ بلندیں اخلاقا ما پورا بکناں۔ چمیکہ اخلاق اسلاما پیسر بیتا، بلے انگا شتریں اخلاق ما بیاراں و اخلاقا پورا بکناں، لأتمم مکارم الاخلاق۔ و اے اخلاقا چہ و آدابا چہ یک چیزے ہستیں، برات و عزیزاں، شاں ہر یک مسلمانے بزاں، اے جمعہ نماز آداباں، اخلاقاں۔ چمیکہ اخلاق برات و عزیزاں دو قسمے کہ تئی یک اخلاقے تئی و اللہ رب العزت درمیانا ایں، اے عبادت انت توکا کہ، و یک اخلاقے تئی و دگہ آدگہ مردمان درمیانا ایں، ہرچ وڑیں مردم بباں، مسلمان بباں، کافر بباں، اے یک اخلاقے۔ اور ہمے اخلاقا کہ ما اللہ رب العزت تو درمیانا، بندہ وتی رب درمیانا اے اخلاقا شر بکاں، گڑا آ اخلاق شر بیتیں بندہ گوما۔ اگر یکے وتی اخلاق خراب کو اللہ رب العزت گوما، گڑا بندہ درمیانا آ اخلاق ہوں خراب بی۔ نی مرچگیں اخلاق، مرچگیں آداب ہمے چیز بارہ ہیں، برات و عزیزاں، جمعہ نماز اخلاق ہیں، جمعہ نماز آداب ہیں۔ جمعہ نماز انچو شما زانے برات و عزیزاں، جمعہ نماز حکم اللہ رب العزت داتا قرآن توکا، و یک خاص سورہ ہستیں، سورت الجمعہ۔ اللہ رب العزت فرمائتا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم لعلکم تفلحون۔ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون۔ کہ اگاں اے ایمان والیاں، ابن مسعود فرمائتا، اگر قرآن توکا آتک یا ایھا الناس یا یا ایھا الذین آمنوا، گوشت کہ فرع لها سمعک، گڑا وتی گوشا بدار۔ اما امر تؤمر به، یا امر اللہ رب العزت حکم دا، و اما نهی تنهی عنه، یا یک چیزی چی اللہ رب العزت ترا منع کنتے۔ اے اللہ رب العزت فرماتے، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة، اگر توار کنگ بی بی نماز واسطہ جمعہ روچا، فاسعوا الی ذکر اللہ، اللہ ذکر طرفا بروئے، وذروا البیع، بیع و شرایا الب بدیے، ذلکم خیر لکم، اے چیز شما واسطہ بہترے، ان کنتم تعلمون، اگاں شما زانے۔ اور جمعہ نماز برات و عزیزاں باز احکام و باز آداب ہستیں۔ جمعہ نماز کئی سرا قبول ہے، کئی سرا فرض ہے؟ شما چو زانے کہ فرض عین ہے جمعہ نماز۔ و باز مردم گوشی کہ جمعہ نماز ظہر بدلائیں، انا، ظہر جمعہ نماز بدلائیں۔ اگر یکے جمعہ نماز مکنتے گڑا یہ ظہر کنگی ہے۔ بلے اگر یکے ظہر نماز نہ کن، یہ جمعہ کنگی نہ کنگی۔ جمعہ نماز کت نہ کن، یا ظہر کنگی۔ و برات و عزیزاں، صحابہ فرمائتا کہ ما ہر روچ ظہرا پیسر قیلولہ کتا و سبارگ کتا۔ صحابہ یعنی طریقہ بیتا کہ ہر روچ قیلولہ بزاں کم وپتگاں و سبارگ ظہرا پیسر کتا۔ ما عدا الجمعہ، كنا نتغدى ونقيل بعد الجمعة۔ صحابہ فرماتا کہ ما قیلول بزاں وپسگ، وپتگیں روچا و سبارگ کتا جمعہ روچا نمازا رند۔ پرچا؟ چمیکہ آیاں جمعہ نماز تیاری کتا۔ اور جمعہ نماز برات و عزیزاں، شتریں نماز، شتریں نماز سجیں ہفتگے، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، جمعہ نماز، جمعہ روچا فجر نماز ہے۔ اور رسول صلی اللہ علیہ وسلم سنت بیتا یا سورۃ السجدہ والانسان فجرا وانتگاں جمعہ روچا۔ پرچہ اے وانتگاں تے کہ مردم یاد بکاں، موت یاد بکاں، پدا جنت یاد ببی، پدا نار یاد ببی، حساب یاد ببی۔ و اے سجیں چیز و انسان وتی خلقا بچاری چتو بیتا و چتو اللہ رب العزت آ جوڑ کتا۔ اے سجیں چیز سورۃ الجمعہ و انسان توکا ذکر بیتگاں۔ و اشی ءَ چہ رند برات عزیزاں شروق ءَ رند غسل بکننتے۔ غسل بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا جاء احدکم الجمعہ فلیغتسل۔ لہتے علماء فرماتے کہ غسل بالغ مردم سرا واجب ہے۔ جمعہ نماز جن کئی سرا واجب ہے؟ مسلمان بہ بی، عاقل بہ بی، گنوکی مہ بی، بالغ بہ بی، نابالغ مہ بی، مسافر بہ بی اگہ مقیمی، ہمراتا مقیمی بہ بی، مسافر مہ بی، دگہ ہاں، غلامے مہ بی، حرے بہ بی۔ غلامے مہ بیتیں۔ غلام اے زمانگا نیستیں برات و عزیزاں۔ غسل رند رسول صلی اللہ علیہ وسلم سنت بیت، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتے، الغسل یوم الجمعہ واجب علی کل محتلم وان یستن وان یمس طیبا ان وجد۔ کہ بزاں مسواکے بی یا گلگیٹ بی، تی دتانا صفا بکنتے۔ یستن، شوشن تی دتان سرا ہر چیزی چو روتے، ایشا گوشن یستن۔ اور وان یمس طیبا ان وجد، کہ بزاں عطر بجنتے اگاں اے چیز موجود بی، وتی شتریں پچاں گرا بکنتے۔ برات و عزیزاں، جمعہ نماز عید نماز وڑا ایں۔ اور جمعہ ہنچو کہ ما فرمائتگا عید، ہفتگے عید ایں۔ جمعہ نماز پیسرا سنت ہا اگاں نہیں؟ شیخ الاسلام ابن تیمیہ فرمائتا، جمعہ نماز پیسر تو ہمینچو ونت کنے بوان، ہمینچو سنت ونت کنے بوان۔ حدیث توکا اتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم ونتا جمعہ نماز رند چار رکعت ونتگے۔ و دگہ حدیثے اتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم دو رکعت ونتا وتی لوگا۔ گڑا علماء فرمائتا جمع بین الاحادیث، اے چطور دوئیں حدیثاں سرا ما عمل کنیں کہ ہر یکے مسیت جمعہ نماز رند سنت وانی، چمکہ پیسرا انچو ما گو سنت نے، ہرچی رند سنت وانی آ مسیت چار رکعت بوانی، اگاں لوگا وانی گڑا دو رکعت بوانیتے۔ اور رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ہمیں بیتا جمعہ نمازا کہ سنت پیسر نونتگی، انچو ممبر سر نشتا بانگ بیتا، ہمیں کہ دومی بانگ ہے۔ اولی بانگ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا کدی بیتا برات عزیزاں؟ جمعہ دو بانگا نا؟ اولی بانگ کدی بیتا، کجام ٹیم با؟ انی لہتے مسیت 10 منٹ پیسر، لہتے مسیت نیم گھنٹہ، 15 منٹ پیسر بانگ دیانتے۔ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا جمعہ بانگ یکی بیتا۔ ہمیں ٹیم بانگ بیتا، رسول صلی اللہ علیہ وسلم ممبر سر نشتا، بانگ بیتا، خطبہ شروع بیتا۔ دو خطبہ بیتگاں اور دو رکعت نماز۔ رسول صلی اللہ علیہ وسلم چی رند عثمان بن عفان اے چیز دیتا کہ مردم دزبند بیگایاں، مدینہ جند دراج پراہ بیگائیں، مزن بیگائیں، مردم گیش بیانا۔ گڑا عثمان بن عفان حکم داتا کہ مدینہ لہتے لوگا مسیت چہ ڈن اولی بانگ بہ بی کہ مردم تیاری بزانا کہ نماز ٹیم بے۔ تیاری بکنا بیایا مسیت طرفا۔ گڑا اے چیز رسول نہ کتا، عثمان بن عفان کتا، برات و عزیزاں، اے چیز ما بکنیں شر ایں اگہ انا؟ اے چیز ما بکنیں۔ پرچا؟ چمیکہ رسول صلی اللہ علیہ وسلم مارا فرمائتا، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ صحابیانی ابو بکر و عمر و عثمان و علی، اشانی سنت یا متبع سنتے۔ فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين من بعدي، عضوا عليها بالنواجذ۔ شو منی سنتا و رسول و خلفاء الراشدینانی سنتا شریں عمل بکنے، و شان مور بدارے، عضوا عليها بالنواجذ، نواجذ پشت دتانا۔ چہ چیزے تو زور دپا زور دیئے، دپ توکا بی، شہ چو انچو مضبوطیا اے سنتاں بدارے۔ و برات و عزیزاں، جمعہ روچا اگاں یکے مسیتا پتر، سجینا چہ پیسر آ تحیت المسجد بوانے۔ سجینا چہ پیسر آ تحیت المسجد بوانے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا دخل احدكم المسجد فلا يجلس حتى يصلي ركعتين۔ اے خطبہ دنگا شروع نہ بیتا۔ پترتے تو گڑا دو رکعت تحیت المسجد ترا وانگی ایں۔ اگاں خطبہ شروع بی تو انچو پترے سیدھا نندے؟ انا۔ ترا پترگی ایں اور دو رکعت سنت وانگی ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا جاء احدكم يوم الجمعة والامام يخطب فليركع ركعتين وليتجوز فيهما، کہ خفیفی دو رکعت بوانی۔ بلے انچو سیدھا نندگ جائز نہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، احضروا الذکر، خطبہ ٹیما موجود ببے، وادنوا من الامام، و امام چہ نزدیک ببے، فإن الرجل لا يزال يتباعد حتى يؤخر في الجنة وإن دخلها۔ ہمینچو تو دیر بے، خطبہ ٹیما امام چہ دیر بیان بے، تاں اللہ ترا جنت دیریں جاگہ داں۔ وإن دخلها، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اگاں بپتریتے ہوں، ہما منزلہ کہ مردم لوٹی، فردوس الاعلی جنت لوٹی، اے منزلہ نہ رسیتے۔ گڑا مردم برات عزیزاں کوشش بکن، ٹیم سرا برو، اولی صفہ ببیتے۔ اگاں خطیبی نہیں، اگاں خطیبی بی گڑا وا منبر سرا ایں۔ برات عزیزاں، واجبیں لہتے سنتاں کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من قال لصاحبه صه، دو حرفا، صه۔ اگر تو یکے گو کہ صه، دو حرف گو، یا یکے تو گو اشکاں خطبہ ابر مکاں، خاموش بی، فقد لغا، ایشی بزاں شور کو، شوری کو تو مسیت توکا۔ ومن لغا فلا جمعة له۔ ہر یکے شور کاں جمعہ نماز ٹیما، گڑا یہ اجر جمعہ نہ ملیتے۔ گڑا ما یہ چیزاں ہم برات عزیزاں دھیان بدییں۔ اور رسول صلی اللہ علیہ وسلم دگہ یک سنتے ہستیں کہ اگاں یکے انچو محسوس بی نماز ٹیما وابا گپتا یا اے جسم کمو واب بی، وتی جاگہ بدل بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا ترمذی توکا کہ اذا نعس احدكم يوم الجمعة فليتحول من مجلسه ذلك، تی آ جاگہ بدل بکنتے۔ و دگہ یک چیزے ہستی برات و عزیزاں، واجبیں یک سنتے، و ای غلطیا سک باز مردم کاں۔ کجا غلطی ایں کہ ما گندے یکے لیٹ کہ خطبہ شروع ایں، لیٹ اتکا آخر لینا چے، انچو منشو چو جوج جنانے پیدا کے، سے جوج جنان کا کہ اسی او تا اولی لینا یا دومی لینا من نندگ ثواب گیشترے۔ رسول صلی اللہ علیہ وسلم یکی دیتا، پشتا چہ دیما آیان بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اجلس فقد آذیت و عانیت، کہ بنند، وتی جاگہ بنند، تو مردم اذیت داتا، و عانیت، تو دیر لیٹ اتکگے۔ گڑا ہما جاگہ تر جاگہ رسی، مسیت پترے ہما جاگہ جاگہ رسی، ہما جاگہ بنند۔ اور انچو ما گو کہ جو جنان مکہ دیما۔ ہر یک دیمی لینا لوٹی، اولی صفہ لوٹی، دومی صفہ لوٹی، جمعہ روچا مہلہ بیتے۔ و ہر یکی باز مردم برات و عزیزاں، ما پشت پشت اولی مردم کایاں، دومی مردم کایاں، مہلہ کایاں، بل پشتا تکا دیاں۔ شما قرآن وانے ما چے کنیں، پشتا تکا دیاں۔ اے محروم آں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرماتے، تخطوا رقاب الذين يجلسون، او عفوا، الحسن فرمائتا کہ تخطوا رقاب الذين يجلسون على ابواب المساجد فانه لا حرمة لهم۔ و ہر یکی پشتا نشتا، آیاں چہ دیما بیائے، شما لیٹ و کائے، آیاں چہ دیما بیائے۔ چمکہ اشاں حرمت نیستیں، اے وا آخرا نشتگاں۔ اور جمعہ روچ برات و عزیزاں، دگہ یک سنتے ہم ہستیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ یک گھنٹہ ہا جمعہ روچا اشیا دعا واپس نبی، کہ دعا بزاں قبول نہیں۔ بعض علماء فرمائتا کہ ای اولی دومی خطبہ درمیان دعا ہیں۔ لہتے گوشتا کہ عصر نماز رند یا مغربا پیسر یا وہدے ہستیں، ای ٹیمے کہ ادا دعا واپس نہ بیتیں۔ و راجح تر قول انشاءاللہ ہمشیں کہ مغربا پیسر یا وہدے ہستیں یا ٹیمے ہستیں، ادا دعا گڑا واپس نہ بیتیں۔ ہر یک حاجتے ہستیں، ہر یک مصیبتے ہستیں، گڑا کوشش بکن اے ٹیمبا ضائع مکنتے۔ بعض مردم گوشت کہ چھٹی روچیں، ما ادا رویں، اودا رویں، بلے نزان کہ ادا یک کنزے ہستیں، یا چے ٹیمے ہستیں کہ سجیں ہفتگا بلکیں اے ٹیم نیستیں، سوائے ثلث الاخیرہ۔ گڑا اے ٹیما مردم دعا بلوٹے۔ اے جمعہ لہتے آداب تاں، ما مختصر طریقہ بیان کتاں۔ و ہر یکے برات عزیزاں اگاں جمعہ بارہ توضیحے یا جستے چیزے ہستیں بکنتے، انشاءاللہ فائدہ گڑا درستاں بیتیں۔ ہاں۔ جزاک اللہ خیر۔ اے سکے وشیں سوال ہے۔ بعض مردم پتری اولی بانگ ٹیمبا ما گو۔ ببخش، ما فائدہ مزید کنے شتر انشاءاللہ۔ اولی بانگ ٹیما پترے تو مسیت پترتے، ما چے گو؟ تحیت المسجد را بوان۔ گڑا تو وانے اگہ انتظار کنے کہ بانگ ہلاس ببی۔ ادا ترا انتظار کنگی اولی بانگا۔ چمیکا تردید ورا الاذان، بانگ پشتا گوشگ یک سنتے۔ اور دو رکعت سنت وانگ تحیت المسجد، اے ہم سنتے۔ گڑا تو بانگا، بانگ پشتا تردید کنے، اشی رند بانگ ہلاس بی، دعایا گوشے، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، اے دعایا گوشے، اشیا چہ رند تو دو رکعت سنت وانے۔ بلے لہتی مردم ما گندے پتراں برات عزیزاں دومی بانگ ٹیمبا۔ نی ما گو حکم چی ایں؟ بانگ پشتا گوشگ سنتے۔ او خطبہ گوش دارگ چی ایں؟ واجبے۔ خطبہ گوش دارگ واجبے۔ او خطبہ ٹیمبا یکی پتری مسیت سلام دا تو جواب نہ دیے۔ یکی پرشتی تشمیت العاطس، تو یرحمک اللہ نہ گوشے۔ چمیکا تو یک واجبے گوش دارگ ئے خطبہ، جمعہ خطبہ۔ دومی بانگا تو پترتے، ملا بانگ دیگا ایں، بانگو بانگ دیگا ایں، گڑا تو دو رکعت سنت بوان۔ چمیکا خطبہ گوشدارگ واجبے۔ تو انتظار کنے تو شما یک سنتے بکنا، واجبہ گار کنے۔ اے یعنی مردم فقہ کمزوری ایں۔ واضح انشاءاللہ۔ دیکھے برات عزیزاں، او خطبہ ٹیما ہوں دگہ کہ است، دگہ معلومہ است، اے چیزا ہوں ما بیال بیت کہ رسول صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا کہ مردم یک طریقہ یہ بنندی۔ اے طریقہ ہمشی کہ بزاں پاداں دوئینا چست کن، کمرزانی جن دست گوما۔ دست گوما بزاں پاد چست کن، تو دست گوما بزاں وت پاداں داری نندی۔ اے طریقہ نندگ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا۔ و بعض مردم خطبہ گوش دارگائیں، چپیں دست زیری پشتا کن چو نندی۔ اے چیز ہوں، اے نندگ ہوں، اے چپ دست طریقہ نندگ، اے ہر ٹیما منع ایں۔ بے جمعہ نمازا۔ بلے اے طریقہ کہ پاداں دوئینا دیمیگا چست کنت، وتی کونڈا دست گوما داری، اے چیز نندگ، اے طریقہ نندگ رسول صلی اللہ علیہ وسلم ہم منع کتا جمعہ خطبہ ٹیما۔ دگہ براتاں، و دگہ سنتے ہوں ہستیں کہ مارا یاد دلائینیتے۔ جمعہ روچا کجام سورت وانگی؟ سورت الکہف۔ دگہ براتاں؟ تفضل شیخ طاہر۔ گپ مکن گوما۔ جمعہ روچا ہمے چیز جائز ہے کہ مأموم امام گوما گپ کن، یعنی بزاں ہر یکے نشتہ خطبہ گوشدارگا امام گوما گپ کت کن۔ اور امام خطیب مردمانی گوما گپ کت کن۔ دگہ گپ جائز نہیں۔ اگر خطیب چیزے حدیث یا آیت غلط وانت تو جواب دات کنے۔ ہاں۔ ما گو چمکہ تو خطیب گوما گپا ہے نا، تو یکی کرا مردم گوما گپا نہیں۔ ایوہ۔ ماشاءاللہ، اے سکیں وشیں سوالے۔ رسول صلی اللہ علیہ وسلم سنت ہمے بیتا کہ برات عزیز بچا، ہر چیزے ما رسول سنت مطابق رویں کہ دین مارا رسول سکارینتا۔ انچو من گو، فعلیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین من بعدی۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، گڑا شما واسطہ منی سنت و خلفاء الراشدین سنت کافی ہیں۔ دست چست کنگ خطبہ ٹیمبا امام واسطہ شروعات ما گوشیں، خطیب جند واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمے طریقہ بیتا، رسول صرف یک حالتی وتی دست چست کتا۔ خطبہ آخرا دعا لوٹگی یک حالتی، یک دعائی واسطہ، استسقاء واسطہ، کہ ہور لوٹگ واسطہ۔ اگر ڈکال بہ بی، چیزے بہ بی، خطیب دستاں چست کن، دعا لوٹی ہور واسطہ وتی دستاں چست کنتے۔ اگر خطیب وتی دست چست کتا، گڑا مأموم سجین وتی دست چست کنگی۔ صرف ہور دعای واسطہ۔ و دگہ چیزا دست چست کنگی نہیں۔ دگہ دعائیں واسطہ دست چست کنگی نہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتے، من مس الحصى فقد لغا۔ اگر تو چیزی دست پک کو نا، تو بزن شور کو۔ دعاؤں گونے تاں خطبہ، تاں خطیب منبر چہ ایر بیتے۔ ہاں۔ شیخ عبد المحسن عباد، اللہ صحت عافیت بدیا، جست کت کہ بزاں گھڑی چارے، ٹیمبا چارے۔ گھڑی تو دست پہ نکنے، گھڑی تی دستاں تو چارے، اے جائز ہیں۔ زان؟ بلے آپ ورگ، چیزے ورگ، اے چیز جائز نہیں۔ چمیکہ ترا گوشدارگی۔ سوائے یکے کہ حاجت بہ بی، ضرورت بہ بی۔ کہ یہ نقصان بی، اگاں آپ موا چیزی موا، ایش واسطہ انشاءاللہ جائز ہے۔ اگر ضرورت نہیں، واسطہ تو دست پہ کت نہ کنے۔ بعض مردم جمعہ روچا آپ گیلنی زیرت کرا کنا، خطیب خطبہ دیگا، اے زبر رانے۔ آ نظر کہ یہ جمعہ سجے ثواب روتے۔ او۔ ادا دعا کت کنے، استغفار کت کنے، آپ وارت کنے۔ چمکہ خطبہ ندی گائیں۔ بلے اگر یہ شروع کو، خلاص، یہ چیز سجے جائز نہ با۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. جزاكم الله خير.